j'espère que vous allez bien. Donc dans cette vidéo, on va faire la suite de les deux vidéos précédentes ou bien les deux leçons précédentes. Mais avant cela, je vous demande de cliquer sur le bouton j'aime et abonner pour le soutenir. Et n'oubliez pas d'activer le bouton de cloche pour recevoir tous les nouveaux. Celui qui n'a pas vu les deux vidéos précédentes, je mettrai ces liens dans la description, d'accord? Mais maintenant, commençons pour ne pas perdre le moment. Oui, notre cours, c'est la puissance, c'est la troisième partie. La sixième paragraphe, c'est la puissance de nombre 10. Donc, dans ce cours, 10 a des caractéristiques très importantes. Donc, je lis la définition. Soit n un nombre entier naturel, on a 10 à la puissance n égale 10, 0, 0, 0, 0, n 0. Et 10 à la puissance moins n égale 0,00001 n 0. Donc, هنا غنستنتجو واحد القاعدة. On va déduire une règle ou bien une propriété. Donc, قلنا بأن عندنا 10 à la puissance os n ou bien 10 à la puissance n égale 1,0,0,0 n 0. Oui, n 0. Donc, le nombre des zéros égale l'exposant. L'exemple, 10 à la puissance 5 égale combien? 100 000 égale 100 000. Combien de zéros? 1, 2, 3, 4, 5. C'est 5 zéros. Par exemple, 10 fois 10 égale à 100. Mais à la puissance, c'est 10 à la puissance 2. Combien de zéros? C'est 2. 2 zéros. Combien de zéros? C'est 2. L'exposant, c'est 2. Par exemple, 100 fois 10 égale 1000. Par exemple, 1000, c'est quoi? C'est 10 à la puissance 3. Car 100 égale 10 fois 10 fois 10 égale à 1000. Combien de facteurs de 10? C'est 3. D'accord? Donc, من هنا غنستنتجو واحد القاعدة بأنه في la puissance de 10, l'exposant, c'est le nombre de les zéros. Donc, غنمشيو دابا l'autre propriété ou bien l'autre règle. On a 0,301 égale 0 à la puissance moins 4. شوفوا صحيحة. مثلا 0 à la puissance moins 4. C'est l'inverse de 0 avec l'opposé de l'exposant, c'est 4. Égale 1. 1 à la puissance 4, c'est 1 à la puissance 4, c'est 1. Car 1 fois 1 fois 1 fois 1, c'est 1. Mais 10 à la puissance 4 égale à combien? Égale à 10 000. Donc, combien de zéros? 1, 2, 3, 4. Et 10 à la puissance 4. Mais 10 à la puissance 4, combien? Égale à combien? Égale 10 000. ولكن باش نحولوا هاد 10 000 l'inverse ديالنا خصنا نديرو في l'exposant moins. دابا استنتجنا واحد القاعدة أخرى بأنه 10 à la
puissance nombre négatif égal le nombre des zéros. حتى هاد الزيرو اللي من بعد الفاصلة اللي قدام الفاصلة راه كيتحسب. On passe à la 7e paragraphe. Dans ce cours, c'est l'écriture scientifique. هي الكتابة العلمية. قبل ما نقراو لا ديفينيسيون غنجي نشرح لكم باش عاد نقراو لا ديفينيسيون. داكوغ؟ مثلا عندنا ناخذوا واحد العدد كبير، مثلا هذه مثلا في شي اوبيراسيون ما غاديش نكتبوها بحال هكا، لا، يعني هنا في الرياضيات ضروري كنخوضوا شي طرق مبسطه كنبسطوا بها العمل ديالنا او الحساب ديالنا. مثلا هذه غنزيح الفاصله حتى لهنا، فهم؟ غنردها 5.28 باش تساوي لي هاد العدد. شحال كيفاش كنضربها؟ باش تساوي لي هاد العدد كامل غنزيح الفاصله 1 2 3 4 5 6 7 8 9 يعني غنضربوها في 0. المهم 1 2 هي شحال؟ مليون. هي مليون. هاد مليون غنحولوها لا بويسونس دو 10 كما قلنا في الفايت، هو كنحسبوا عدد الاصفار. شحال كيساوي لنا تما عدد الاصفار؟ 9 الاصفار، وكنديرو في البويسونس 9 كتعطينا 5.28 فوا 10 على بويسونس 9. وشوفوا دابا الاختصار سامبليفيكاسيون. شوفوا دابا قارنوا بين هادي وقارنوا بين هادي وبين هادي، يعني هادي هي الكتابة العلمية. C'est l'écriture scientifique. On passe à la définition de l'écriture scientifique. Soit B un nombre décimal tel que B égale A fois 10 à la puissance N ou A égale 1 ou bien supérieur de 1 à 1 et inférieur de 10. Et N est un nombre entier relatif. يعني هنا نعتبر بأن B عدد عشري بحيث B يساوي A ضارب 10 أس N، و10 محصور بين 1 و10 يمكن أن يساوي 1، وN عدد صحيح أو صحيح نسبي. كما شفتوا هنا هاد العدد 5.28 يعني محصور بين 1 و10، يعني توجب فيها الشرط، ضارب 10 أس 9 حتى 10 أس N. يعني هنا هاد l'écriture est appelée la notation scientifique ou bien l'écriture scientifique d'un nombre D. يعني هاد الكتابة كتسمى الكتابة العلمية ديال بي، وأيضا هاد الكتابة هادي كتسمى الكتابة العلمية ديال هاد العدد، l'écriture scientifique de ce nombre. نمشيو ليكزامبل. 128,000 égale 5,28 fois 10 à la puissance 5. نشوفوا هاد العدد الا بغيو لي هاد العدد شحال باش غنزيدو الفاصله. نشوفوا كانت هنا غنزيحوها 1 2 3 4 5 يعني 5 دوغري 5 درجات، يعني بحال ضربناها في 10 أس 5. 10 أس 5 هي 100,000. يعني هنا هذه هي الكتابة العلمية، يعني بشرط كيكون لينا هاد العدد محصور بين 1 و10 بسهولة. كنزيحو الفاصلة مثلا كانت هنا كنزيحوها حتى تولي صغر أكبر من 1 وأصغر من 10، وكنضربوها في لو بويسونس دو 10 باش كنعرفو داك لو بويسونس دو 10 دو نومبر دو دوغري باش بعدد الدرجات اللي زحت. صافي هادشي بالنسبه ل 0.007. ولكن هنا واش هذا واش كبر من 1؟ نو، يعني صغر منه، ما خصوش يكون صغر.
صغر منه. يعني باش اش خصو يكون باش يكون صغر منه، خصنا نزيحو الفاصله هاجي غتولي لينا 7. ولكن 7 باش تولي لنا هذا يعني 7 على 1000. 7 على 1000. 7 على 1000 تساوي كم؟ 7 ضارب 1 على 1000. 1000 هاد 1 على 1000 نحولوها لبويسونس دو 10 هو 10 على بويسونس موان 3، حيت راه 10 على بويسونس 3 إيكالا 1000. مي على بويسونس موان 3 سي لانفيرس دو 1000. داكوغ؟ يعني فقط هنا كنزيحو الفاصلة، هنا كنزيحو الفاصلة لهاد الجهة، يعني لا غوش باردون وي لا دغوات، اي هنا كنزيحوها جهة اليمين. صافي، هنا اليسار تما اليمين. كنحسبو حتى هنا شحال عدد الارقام وراء الفاصلة وكنديروهم في لو بويسونس دو 10 ولكن كنديروه نيجاتيف. داكوغ؟ نكون وصلنا لنهايه الفيديو ونهايه الدرس ديالنا. ان شاء الله تكونوا فهمتوا مزيان. اللي ما تفرجش في الفيديوهات السابقه نحط الرابط ديالهم باش تفهموهم حتى هما، تفرجوا فيهمش، ديروا فيهم حتى هما لايك، ابوني، باش تفهموا هاد البارتي هادي. وفي الاخير نشكركم بزاف على الدعم ديالكم وعلى هاد التعليقات الرائعه، وزيدوا شاركوا مع الاحباء ديالكم الاصدقاء ديالكم ان شاء الله باش تدعمونا. وكما قلت لكم ما تنساوش ديروا تفعيل الجرس باش يوصلكم دائما كل جديد ان شاء الله. والى اللقاء.